جویں بدبخت ازلی دل دے وچ اسلام نہیں آندا، جویں حاسد نو کسے دارو دے نال آرام نہیں آندا، میرا ارشد تجربہ ہے جس کا سینہ ٹھنڈا وہ کہے گا سبحان اللہ، میرا ارشد تجربہ ہے کوئی کتنا بھی ٹل ڈالے منافقی زبان تے عمر دا نام نہیں آندا، وکیل موسیٰ تمہیں مسیحا نبی دے گلشن دا اے سمرے عمر متے تے حیبت کلیم والی نکاح حبیب و علیم والی زبان در یتیم والی عطا محمد کریم والی بلندی عرش عظیم والی تبستی حاصل علیم والی ید الہی مزاج شاہی شعور عالی حسن حالی حکمت محور جناب عالی انہوں منیندن مگر حلالی مزہ نہیں ہے انہوں منیندن مگر حلالی یقین پکے نماز سکے کفر وستے خدائی کہر عمر زمانے سے ابھی تک ان کی سلطانی نہیں جاتی، زمانے سے ابھی تک ان کی سلطانی نہیں جاتی، اسی باعث کچھ لوگوں کی پریشانی نہیں جاتی، عمر کے دشمنوں کا دیکھ لو انجام اے لوگوں، یہ مرتے ہیں تو ان کی شکل پہچانی نہیں جاتی۔